السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران جو ايٽمي پروگرام 20 سالن تائين معطل ڪرڻ تي ڪو به اعتراض ناهي، تائيوان معاملي تي ڪو به تڪرار ٿيڻ نه پيو وڃي، ان بابت ڪو به واعدو ناهي ڪيو، في الحال تائيوان کي هٿيار ڏيڻ جو ڪو به فيصلو ناهي ٿيو، ٿي سگهي ٿو ته. هٿيار ڏيون، تائيوان بابت پاليسي تبديل ناهي ڪئي، ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر پاران پاڪستان جي هڪ ڀيرو ٻيهر تعريف، ٽرمپ چيو آهي ته ڪجهه ڏينهن اندر ايراني تيل خريد ڪندڙ چيني ڪمپنين تان پابنديون ختم ڪنداسين. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته ايران تڪرار جو ڪو به فوجي حل ناهي، وڙهڻ جي لاء تيار آهيون، سفارتڪاري چاهيون ٿا. غنڊا گردي تاريخ کي ڪچرا ڪنڊي ۾ اڇلائي ڇڏيندي. دلي ۾ برڪس پرڏيهي وزيرن جي ڪانفرنس کي خطاب ڪندي ايراني پرڏيهي وزير چيو آهي ته هرمز واپاري جهازن جي لاء کليل آهي، جهازن جو عملو ايران سان سهڪار ڪري. وزيراعظم شهباز شريف سان چيني ڪاروباري وفد جي ملاقات، وزيراعظم پاران پاڪ چين ڪاروباري سطح تي تعاون وڌڻ تي اطمينان جو اظهار. شهباز شريف چيو آهي ته تعاون سيڙپڪاري ۽ صنعتي شراڪتداري کي هٿي وٺرائيندو، هلندڙ مهيني جي آخر ۾ چين جي دوري جو منتظر آهيان. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري بلوچستان جي عوام لاء پيپلز ايئر ايمبولينس جو افتتاح ڪري ڇڏيو. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته بلوچستان جي 8 ضلعن ۾ چائلڊ لائيف فائونڊيشن سان گڏجي ڪم ڪيو پيو وڃي. پيپلز پارٽي هميشه عوام دوست ۽ غريب دوست سياست ڪندي آهي. پوري خطي ۽ دنيا ۾ تمام گهڻيون مشڪلاتون آهن، ان ڪري معاشي مشڪلاتون ۾ به اضافو ٿي رهيو آهي. بلوچستان ۾ صحت واري شعبي جي 11 منصوبن جي افتتاحي تقريب ڪوئٽيا ۾ منعقد. بلاول ڀٽو زرداري تقريب کي خطاب ڪندي چيو آهي ته بلوچستان جي هر شهري جو حق آهي ته کيس مفت ۽ معياري صحت جون سهولتون ملن، ڪوشش رهي آهي ته عوام کي مفت ۽ معياري علاج جو سهولتون فراهم ڪيون وڃن، صحت جون سهولتون عوام کي انهن جي دروازي تائين ملڻ گهرجن، عيد کان پوء بلوچستان ۾ بي آء سي وي جو افتتاح ڪنداسين. سنڌ پوليس بدنام منشيات فروش عورت انمول عرف پنڪي جي گرفتاري، لاهور مان ٿيڻ واري بيانن کي رد ڪري ڇڏيو. ڪراچي پوليس چيف آزاد خان چيو ته آهي ته انمول عرف پنڪي جي گرفتاري 12 مئي تي ڪراچي مان ٿي آهي، پنڪي جي نيٽ ورڪ ۾ شامل ماڻهن کي به پڪڙيو ويو آهي، نيٽ ورڪ ۾ 20 کان وڌيڪ عورتون شامل آهن، جن مان 12 جو تعلق لاهور سان آهي. پنڪي جي نيٽ ورڪ ۾ اسان جا هيروز ۽ اسٽارز به شامل آهن. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي ايڊيشنل I جي آزاد خان ٻڌايو آهي ته گرفتار ڪيل پنڪي جي موبائل فون مان 869 نمبر مليا آهن جن مان 132 نمبر ڪراچي جا آهن. پنڪي ڪراچي ۾ 2018 کان ڪم شروع ڪيو سنڌ ۾ پنڪي مٿان 20 ڪيس داخل آهن. سنڌ حڪومت ڪڻڪ جي پوکي نه ڪندڙ آبادگارن کان پئسا واپس وٺڻ جو حڪم ڏئي ڇڏيو، سمورن ڊي سيز کي خط، ڊفالٽر آبادگارن کي پنجن سالن تائين ڪا به سبسڊي نه ڏيڻ جو فيصلو، صوبي اندر 3 لک 30 آبادگارن جي تصديق کانپوء کين في ايڪڙ تي 14 14 هزار رپيا ڏنا ويا هئا، خط ۾ ڄاڻايو ويو آهي ته ڪجهه آبادگارن سبسڊي وٺڻ باوجود ڪڻڪ جي پوکي ناهي ڪئي، جيڪا ڪابينا جي فيصلي ۽ پروگرام جي شرطن جي سڌي ريت ڀڃڪڙي آهي. تنگواڻي ويجهو نصير شياڪ جي پل تعميراتي ڪم دوران ڊهي پئي، ٽي پورهيت دٻجي فوت، ڳوٺ شاهزين خان بجاراڻي ڀرسان واقعو، ڪم ڪندڙ پورهيت دٻجي ويا، ٽي ڄڻا فوت، ٻن جي ابوبڪر نندواڻي ۽ امام بخش نندواڻي طور سڃاڻپ. ڪوٽڙي ۾ معصوم ٻارڙي گهر اندر پاڻي جي ٽينڪي ۾ ٻڏي فوت، مسڪين ڪالوني ۾ ٻن ورهين جي سهانا ابڙو گهر اندر پاڻي جي ٽينڪي ۾ ڪري ٻڏي فوت ٿي وئي، معصوم ٻارڙي جو لاش اسپتال مان گهر پهچڻ تي ڪورام. چمبڙ ۾ منشيات فروشن جو پوليس تي حملو، ليڊي پوليس اهلڪار سميت پنج اهلڪار زخمي، مختلف ٿاڻن جي پوليس منشيات فروشن جي اطلاع تي ڀنڀروخو اسٽاپ وٽ ڪارروائي ڪئي، منشيات فروشن جي حملي ۾ عورت اهلڪار ڪائنات سميت پنج پوليس اهلڪار زخمي ٿي پيا، زخمين ۾ A S I Pathan Khan Chandio, اهلڪار اڪبر دل، آصف علي جلباڻي ۽ پوليس اهلڪار فريد لغاري شامل. راڄو خاناڻي ۾ ملاح برادري جي ٻن ڌرين ۾ زمين جي مالڪي تان جهيڙو، 23 ڄڻا زخمي، ديهه ڇاڇري ۾ زمين جي مالڪي تان ملاح ڌرين ۾ جهيڙي دوران ڪهاڙن لٺين جو آزاداڻو استعمال، جهيڙي سبب. ٻنهي ڌرين جا 23 ڄڻا زخمي ٿي پيا، زخمين مان چئن ڄڻن جي حالت انتهائي نازڪ ٻڌائي پئي وڃي، جيڪب آباد ۾ واهه مان مٽي کڻڻ تان پٺاڻ ۽ بروهي ڌرين ۾ جهيڙو، لٺيون لڳڻ جي نتيجي ۾ 10 ڄڻا زخمي ٿي پيا. پڊعيدن ۾ وڌندڙ بدامني خلاف شٽربند هڙتال، ننڍا وڏا ڪاروباري مرڪز بند، بدامني خلاف شهري روڊن تي نڪري آيا، سڌو چوڪ تي احتجاجي مظاهرو ۽ نعريبازي، اڳواڻن چيو آهي ته شهر ۽ ڀرپاسي بدامني وڌي وئي آهي، پوليس تحرڪ نٿي وٺي، علائقي مان ٿيل ڦرون ۽ چوري واپس ڪرائي امن بحال ڪرايو وڃي. سکر ۾ جوابدار پنهنجي گهرواري کي ڪهي قتل ڪري ڇڏيو، گول ٽڪري پاڙي ۾ گهرو اڻبڻت تان عورت زال رند بيدردي سان قتل، واقعي بعد جوابدار گلاب رند فرار، مقتولا جو لاش ضروري ڪارروائي بعد وارثن جي حوالي، مقتولا عورت جي ڀاء زاهد رند ٻڌايو ته ڀيڻيوي سندس ڀيڻ کي تيز ڌار اوزار سان ڳلو ڪپي قتل ڪرڻ بعد فرار ٿي ويو آهي، ڪارروائي ڪري ساڻس انصاف ڪيو وڃي. ٽنڊي محمد خان ۾ برطرف سول جج سميت چار جوابدار گرفتار، منشيات هٿ، حيدرآباد مين روڊ تي پوليس جو ڪار تي ڇاپو، 14 ڪٽا چورو سوپاري هٿ ڪرڻ جي دعويٰ، گرفتار ٿيلن ۾ اڳوڻو سول جج زاهد مغيري، ساجد لاشاري، بلال سومرو ۽ منير ملاح شامل، پوليس ذريعن موجب گرفتار اڳوڻي جج وٽان پسٽل به هٿ آيو آهي.